ناظرین عوامی نیوز میں خبریں سلسلو جاری ہے ان وقتاں کے سوبودرو ماں خبر ایندا نو سوبودرو شہر جي چنا محلے ماں نامعلوم چور نور حسن چنا جي گھر جي چھت ٽوڙي روڪ رقم سونا زيور ۽ بيو سامان جن جي ماليت لکين روپيا ٻڌائي وڃي ٿي کڻي فرار ٿي ويا واقعي جي اطلاع تي پوليس جاءِ واردات تي پهچي معائنو ڪيو چنا برادري پاران اڄ مظاهرو ڪندي نور حسن چنا فقير محمد چنا عبدالمجيد چنا ۽ ٻين چيو ته اسان آءِ جي سنڌ ڊي آءِ جي ايس ايس پي خيرپور کان گهر ڪيون ٿا ته ترت ايڪشن وٺي اسان جو چوري ٿيل سامان واپس ڪرائي ڏنو وڃي نه ته ٻي صورت ۾ احتجاج دار وسیع کیا ویندو مزید خبروں اور تفصیلات کے لیے وزٹ کریں ہماری ویب سائٹ www.awaminewshd.com